تے انشاءاللہ سیلفی سٹک گھن آئے سے، نظر آندا پیا ہوسی۔ بڑا ہی وی آئی پی ولاگ بݨݨ والا ہے اڄ والا۔ تے آپ ہیلو گائز، کیا حال ہے تہاݙے؟ میں ہاں تہاݙا دوست اسد عباس۔ تساں ݙیہدے پئے ہو شاہ جی دے ولاگ۔ کیا حال ہے تہاݙے؟ امید کراں تساں وی ٹھیک ہو، تہاݙی فیملی ٹھیک ہوسی۔ میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے ہو شاہ جی دے ولاگ۔ تے بھائی جان ہوݨی آ ڳن ٻہوں ایکسائٹڈ۔ تے انشاءاللہ سیلفی سٹک گھن آئے سے، نظر آندا پیا ہوسی۔ بڑا ہی وی آئی پی ولاگ بݨݨ والا ہے اڄ والا۔ تے آپ ویندے پئے سے اپݨے پراݨے دوستاں کن۔ آخر کار اے جیڑھے میری چھوٹی ٹیم ہئی پئی، میں کیوں چھوڑ ݙتی ہے، اوندی وجہ کیا ہئی، اڄ تک ݙکھیسوں۔ دوستاں کن ویندے پئے سے، گپ شپ کریسوں، نال تاں ایں ڳالھ ڈسکس کریسوں، میں ٹیم کیوں چھوڑ ݙتی، آخر وجہ کیا ہے۔ کیا حال ہن تہاݙے؟ امید کراں تساں وی ٹھیک ہو، تہاݙی فیملی we ٹھیک ہوسی۔ میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے وے شاہ جی دے ولاگ۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، آخر کار میں اپݨی چھوٹی ٹیم کیوں چھوڑ ݙتی ہے۔ تے ݙو آئے کھڑن، مطلب شاگرد میݙے آئے کھڑن، بھائی جان ہوݨی۔ کیویں بھائی جان؟ جی ہاں۔ کیا حال ہے تہاݙا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی، اللہ کا کیا ڳالھ ہے، شرمندہ ہے تساں؟ جی۔ استاد کوں چھوڑ کے؟ جی ہاں۔ شرمندہ ہن پہلا لا استاد کوں چھوڑ کے، اے چاہندن میں اساں تہاݙی ٹیم ولا جوائن کر گھنوں۔ تے انشاءاللہ اساں معاف کیتا بھائی ہوݨی کوں، انشاءاللہ روزانہ ولا انہاں گھن آسوں ولاگ اچ۔ تے انشاءاللہ اے جیڑھا ہے نا ریزن کیا ہے، وجہ اے ہے کہ میں ٹیم اپݨی کیوں چھوڑ ݙتی ہے۔ ہک تے ڳالھ نہ منیندے، میں جیویں آکھاں میں ویڈیو نہ بݨیندے، تے ݙوجھا جیویں میں آکھاں اوویں کم نہ کریندے۔ تے نال ہک ٻیا وی شاگرد آ ڳئے میݙا۔ سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں شرمندہ ہوئے، میری ٹیم تساں کیوں چھوڑی ہے، ݙساؤ۔ ڳالھ نہ منیندے نا۔ جی، اے شاگرد میرا کوئی فرمانبردار ہے، ڳالھ کجھ نہ کجھ منیندا ہے۔ تے بھائی جان جیڑھے اے ݙو کھڑے نا سامݨے، اے ذری اوکھا کریندے ہن تے تنگ ہی کریندے ہن۔ تے سݨاؤ بھائی جان، کیویں، کیا چاہندے وے تساں ہݨ؟ ٹیم جوائن کرݨا چاہندے وے ولا؟ جی ہاں۔ جی ہاں۔ اچھا۔ تے ٹھیک ہے، انشاءاللہ روزانہ ویڈیو بݨیسوں تاکہ اساں جوائن کر کے تے سوں منہ انگوٹھا پی ڳن پہلے۔ کیسا لگا میرا مذاق؟ ایسے ٹھیک ہے، اونی بھائی، اسد بھائی کیا حال ہے؟ ٹھیک۔ بھائی جان، تساں ساݙے فرمانبردار شاگرد آوے، لیکن اے کہ اے وی کجھ نہ کجھ ڳالھ کہیں ویلے نہ منیندے، لیکن اے کہ ہݨ ولا انہاں ٹیم جوائن کر گھدی ہے، انشاءاللہ تہاکوں روزانہ ولاگ بݨا کے ݙکھیسوں۔ تے انشاءاللہ اڄ دے ولاگ بݨیندے سے۔ بھائی جان، کیا حال ہے تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اتنے دیہاڑاں کیویں گزریاں؟ استاد بغیر اتنے دیہاڑاں عید کتھاں رہ ڳئے وے؟ کیا مصروف؟ مصروف رہ ڳئے سے۔ کیا مصروفیات ہن تہاݙیاں؟ تلیاں کوں پاݨی لاوݨا ہئی۔ اچھا، بھائی جان ہوݨی ٻہوں بزی ہن لالا، وݙے بندے ہن۔ استاد کوں بھل ڳئے وے تساں یار، مرضی ہے تہاݙی۔ تے تساں بھائی جان ہوݨی؟ اساں یار پاݨی لاوݨا ہے تلیاں۔ تائیں کیا کرݨا ہے بھائی جان؟ یار توں ہی نہ میں، ساݙا دل ہی نہیں لڳدا، بس گھر پئے رہے۔ اچھا، تساں نہیں وی آئے، استاد جو رسا پیا ہے، بندہ لڳا ویندے مناوݨ۔ مرضی ہے یار تہاݙی۔ توں شام کوں تاں ڈیوٹی تاں ہوندا۔ نہیں، نہیں، ول آیا، میں تاں ول آنا میں روزانہ بھائی جان۔ تے سݨاؤ، کیا حال ہن تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چھٹیاں ٹھیک ویندیاں پئین؟ مزے کریندے پئے وے کونا؟ کریندے پئے ہیں۔ تے توں ݙے حال، کیویں ہے طبیعت؟ کیویں ہے تیری طبیعت؟ ٹھیک۔ اچھا۔ تے ݙیو حال، سہیل بھائی۔ جی، گرمی تاں واقعی زیادہ ہے۔ گرمی دی وجہ توں لالا ولاگ نہیں بݨ سڳا بھائی جان۔ تے انشاءاللہ ہݨ تک روزانہ ساݙی ٹیم آ ڳئی ہے انشاءاللہ۔ انہاں کوں ولا جوائن کر گھدا سے، ٻہوں پیارے دوست ہن ساݙے۔ تساں پچھلے ولاگ وچ ݙٹھا ہوسی، انشاءاللہ میݙے نال رہ ڳئے ہن، انشاءاللہ آئندہ وی نال رہسن۔ کجھ مصروفیات ہن، اوندی وجہ توں اساں انہاں نال ویڈیو نہیں سے بݨا سڳے، نال ہی گرمی دا موسم ہے ٻہوں زیادہ۔ تے ایں وجہ توں تے ویڈیو نہیں بݨ سڳی۔ تے بھائی جان ہوݨی نال انجوائے کریسوں، لالا روزانہ ہݨ ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ تے انشاءاللہ انجوائے کریسوں۔ تے نال ہک ٻیا دوست آندا پئے۔ بھائی جان، کیا حال ہے تہاݙا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اپݨا ٻیا دوست آندا پئے، تنویر صاحب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے بھائی جان؟ سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اور؟ فیصل آبادی بھائی جا رہے ہیں ہمارا۔ ہاں۔ تے سݨاؤ، آؤ بھائی جان، آؤ نا میݙے نال والا، جیویں اڳے آندے ہاسے ٹیم وچ، اوویں آؤ نا، کوئی مسئلہ نہیں، انشاءاللہ جوائن کر گھدا سے تہاکوں دوبارہ۔ انشاءاللہ تہاکوں روزانہ ویڈیو بݨا کے ݙکھیسوں نیو نیو۔ تے نال انشاءاللہ۔ حال بھائی جان، اڄ کیا موڈ ہے؟ جلوں سوئمنگ پول تے جلوں، کتھاں جلوں اڄ تہاکوں؟ ایں خوشی پارٹی تھی ونڄے۔ تاں کتھوں دا وزٹ کراؤں تہاکوں اڄ؟ ݙساؤ بھائی جان۔ فی الحال سویرے ݙیکھسوں۔ چلو انشاءاللہ سویرے ݙیکھسوں، جلسوں بھائی ہوݨی نال۔ تے یار بھائی جان، اڄ ایں ہے کہ میری مصروفیات ہن کجھ، ہک تاں فصل دی صفائی کرݨی، سامݨے ݙیہدے پئے سو۔ تے تلی دی کرݨی صفائی، تے نال پاݨی لاوݨے۔ کل ہے سنڈے، انشاءاللہ کل پورا پورا تہاکوں انجوائے کریسوں تے نال تہاݙے ولاگ بݨیسوں۔ ہیلو گائز، کیا حال ہے تہاݙے؟ میں ہاں تہاݙا دوست اسد عباس۔ تساں ݙیہدے پئے ہو شاہ جی دے ولاگ۔ گائز، میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ ہیلو گائز، کیا حال ہن تہاݙے؟ میں ہوں آپ کا دوست عون عباس۔ تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ تے نال ہی اپݨی ٹیم جوائن کر گھدی دوبارہ۔ تے سارے بھائی اپݨا انٹرو کریسن ولا۔ تساں پہلے وی ڄاݨدے ہو، جیڑھے جیڑھے نیو سبسکرائبر آندے پئن سارے چینل کر گھنسو سبسکرائب۔ امید کراں جیڑھے جیڑھے دوست پہلے ڄاݨدے ہوسن، او تے انشاءاللہ ڄاݨدے ہوسن۔ تے نال بھائی جان ہونی ہن پئے، اپݨا انٹرو کریندے پئن۔ کیا حال ہے بھائی جان، کیا ناں ہے تہاݙا؟ اسد عباس۔ تے تساں اپݨا انٹرو کراؤ نا۔ جی ہاں۔ اپݨا انٹروڈکشن ݙیو۔ تے انشاءاللہ بھائی جان ہونی تہاکوں اپݨا انٹروڈکشن کریا ہوسی۔ ٻہوں شروعات ایندا، فرسٹ ویڈیو ہے تے ٻہوں اوکھی ویڈیو بݨی ہے بھائی جان ہونی کولوں۔ تے نال ہک ٻیا دوست کھڑے، اے بھائی جان ہونی کول ویڈیو نہیں بݨدی، ٻہوں فنی مومنٹس ہن۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تیرا کیا ناں ہے؟ جان عباس۔ جان عباس؟ جا۔ کیا حال ہے تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جا۔ تے او شارٹ جو لڳی ہے، ہتھ ٹھیک تھی ڳئے؟ ݙکھاؤ ہتھ۔ فی الحال بچا تھی ڳئے تے سب دوست دعا کریسن بھائی جان ہونی کوں آ ونڄے آرام، انشاءاللہ اللہ تعالیٰ صحت ݙیسی انہاں کوں۔ تے ٻہوں اچھے ٻال ہن پئے۔ کیویں اسد بھائی؟ جی ہاں۔ سݨاؤ، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں، اللہ کا شکر۔ تے سݨاؤ ہݨ کیویں، تساں فری ہوسو، انشاءاللہ تہاݙے نال ویڈیو بݨیسوں۔ ٻہوں ہی انجوائے تھیوݨ والا ہے۔ اڄ دا ولاگ ٻہوں انٹرسٹڈ ہے بھائی جان، سارے دوست آئے کھڑن۔ ایندے کول ودھ کے کوئی خوشی کونی ساکوں، ٻہوں ہی پیارے دوست اسد عباس ہونی سارے کن واپس ول آئن۔ انشاءاللہ روزانہ تہاکوں ولاگ بݨا کے ݙکھیسوں، انجوائے کریسوں۔ تے انشاءاللہ روزانہ بیسٹ ولاگ بݨسی۔ بھائی جان ݙیو حال کوئی، سݨاؤ کوئی نویں تازی، کیویں ہے طبیعت تہاݙی؟ کیویں گزری ہے ساݙے بغیر؟ عید کیویں گزری ہے؟ ݙیو حال پہلے تساں۔ عید صحیح گزری۔ کیویں؟ عید تے کتھے ڳئے نہیں سے لالا، انجوائے نہیں سے کیتا۔ تے نال میں تے بزی ہاں، چلو میں تے قربانی کریندا رہیاں۔ تساں وی آئے وے، لیکن اے کہ بس ٻہوں مصروفیات ہن، اونجی وجہ توں اساں ولاگ نہیں سے بݨا سڳے۔ ساݙی ٹیم تھی ڳئی ہے علیحدہ۔ تے انشاءاللہ ہݨ سارے دوست رہسن ساݙے نال، سارے دوست۔ تے نال ہی اپݨا ہک نواں جوان ایڈ کر گھدے۔ بھائی جان، کیا حال ہے تہاݙا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جا۔ تے ہݨ ساݙے نال تساں روزانہ ویڈیو بݨویسو نا؟ جا۔ انشاءاللہ بݨویسن، انجوائے کریسن ساݙے نال۔ تے اسد بھائی ہونی وی، اسد بھائی، کوئی سݨاؤ تساں علاقے دی نویں تازی، کیویں ہے طبیعت تہاݙی؟ ٹھیک ہے پھر۔ اچھا۔ جی ہاں۔ توں سݨاؤ کوئی حالات کیا ہے؟ گرمی کیویں ہے؟ ٻہوں زیادہ گرمی ہے۔ زیادہ گرمی۔ عوام اڄ، جی ہاں۔ حالات اے ہن پئے، لیہ دے وچ ٻہوں زیادہ گرمی ہے، ایں وجہ توں عوام ہے پئی، ہر کوئی اپݨے اتھاں انتظام کیتی پئے، موٹر وی لڳی پئی ہے ماشاءاللہ، انہاں دی تے سولر موٹر ہے، اے پوری جوار انجوائے کرن، دھاندن دھوندن، مزے کرن لالا۔ لیکن اے کہ انشاءاللہ جیڑھا ہے پیا نا، گرمی دا وی حل ہے۔ انشاءاللہ امید کریندے سے جیڑھے جیڑھے دوست ݙیہدے پئن نا، دعا کریسن اللہ تعالیٰ کول، اللہ تعالیٰ باران رحمت عطا کرے۔ آمین آکھو تے بھائی جان۔ آمین۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ بارش ݙیسی۔ تے ٻہوں ہی موسم ہوئے ماشاءاللہ، موسم اڄ کافی ٹھڈا ہئی تے ولا وی ٹمپریچر ٻہوں زیادہ ہوݨ دی وجہ توں نا دوپہر کوں ٻہوں گرمی ہے، ٻہوں زیادہ گرمی ہے۔ سینٹی گریڈ 47 تے ہوسی بھائی جان، ایویں نہیں؟ تے انشاءاللہ اللہ پاک کول دعا کریندے سے باران رحمت عطا فرماوے۔ تے تہاکوں کیویں لڳے اڄ دا ساݙا ولاگ؟ اگر تہاکوں ولاگ چنڳا لڳے، ساݙے چینل کر ݙیسو سبسکرائب۔ سبسکرائب۔ تے انشاءاللہ لائک کر ݙیسو، شیئر کر ݙیسو اپݨے دوستاں نال، تے اپݨا پیارا جیہاں کریسو کمنٹ۔ تے انشاءاللہ جیڑھے دوست ݙیہدے پئن، تہاݙے تعاون دی ضرورت ہے، تہاݙا ہک سبسکرائبر ساݙے واسطے ٻہوں ہے۔ تے انشاءاللہ تہاکوں انجوائے کریسوں، روزانہ بیسٹ ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ تے انشاءاللہ تہاکوں اڄ والا ولاگ ٻہوں اچھا لڳا ہوسی۔ شکریہ۔ ہاں۔ تے بھائی جان، ہک اپݨے جیڑھے دوست آیا کھڑے چھوٹا جیہاں، اوندی فرمائش ہے۔ بھائی جان، کتھاں ڄلوں؟ میں اپݨے چھوٹے پتر کول میں گھندن۔ آؤ، ڄلدے پئے سے، آؤ بھائی جان، آؤ۔ تے سݨاؤ، کیا حال ہے تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ اللہ پاک صحت ݙیوے بھائی جان ہونی کوں۔ تے انشاءاللہ ٻہوں ہی اچھے دوست ہن پئے میݙے چھوٹے چھوٹے، کیونکہ میکوں اے ٻالاں نال محبت۔ انشاءاللہ جیڑھے دوست ہن نا، اگر چھوٹے ٻالاں نال محبت کرن، انہاں دی زندگی ٻہوں اچھی گزردی ہے۔ تے جیڑھے دوست بھلا، اللہ تعالیٰ انہاں تے رحم و کرم کریندے، کیونکہ نبی پاک دا فرمان ہے، تساں اپݨے تے چھوٹیاں کول رحم کرو تے انشاءاللہ تے وݙیاں نال پیار محبت کرو۔ تے انشاءاللہ اساں اوویں کریندے پئے سے۔ کیویں بھائی جان؟ جی ہاں۔ سٹڈی ٹھیک ویندی پئی ہے؟ پڑھدے کھڑے وے یا کونا؟ جی ہاں، پہلی سکول تے کالج مارے سوار والے۔ تے سوار والی بݨنا بھائی جان ہوݨی سکول۔ تے انشاءاللہ ویسن آرام پیار نال۔ تے بھائی جان ایں طرح کرو۔ چل تا کیویں پراں ڄل۔ چل۔ آ۔ پاپا کندے۔ چل، تریہہ کھڑو، تریہہ سے۔ کھلوا۔ چا، کاکو چا۔ چل، چاوا، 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 چاوا۔ چا کیوں رنگ نا؟ سدھا، سدھا۔ ہاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بس، آنی توں جا۔ چاوا، چاوا۔ نہیں دینا۔